يا واو زبر يو ميم زبر ما يوم همزة زر إي يومئ ذال دو زر ذن يومئذ زا را بيش زر قاف دو زبر قن زر قن يومئذ زرق قاف را زبر قر ضاد دو زبر ضن قرض حا زبر حا سين زبر سا حسا نون دو زبر نن حسنا قرض حسنا قاف واو زبر قو لام دو زبر لن قولا سين زبر سا دال يا زردي سدي دال دو زبردن سديدا قولا سديدا با زربي قاف لام زبر قل بقل با دو زرب بقلب سين زبر سا لام يا زرلي سلي ميم دو زرب سليم بقلب سليم ميم بيشمو لام خڑا زبر لا مولا قاف دو زرق ملاق حا زرحي سين ألف زبر سا حسا با زربي حسابي يا ها زبر يا حسابيه ملاق حسابيه با همزة زبر با سين دو زير سن بأس شين زبر شا دال يا زر دي شدي دال دو زر دن شديد بأس شديد عين زبر ع ذال ألف زبر ذا عذا با دو پیش بن عذاب شين زبر شا دال يا زردي شدي دال دو پیش دن شديد عذاب شديد وانحر فسينغضون والمنخنقة أنت تنسون ننشزها ينصرون مضغوط